باچر، توکي جيڪو به ڪجهه ڪرڻو آ، صرف اڄوڪي رات ۽ سڀاڻ جو ڏينهن اٿئي. ان کان پوء ائين سمجهه ته تنهنجا هٿ ڪٽجي ويا ۽ تون ڪنهن کي منهن ڏيکارڻ جي قابل به نه رهندين. چمن، اها تنهنجي مهرباني آ جو وقت اچڻ کان اڳ ۾ تو مون کي آگاهه ڪيو. مان تنهنجو اهو ٿورو عمر ڀر نه لاهي سگهندس. باچر، هاڻي موڪلاڻي ناهي. يارو ياري، منهنجي به دعا توسان گڏ آهي. اميد ته تون پنهنجي مقصد ۾ ضرور ڪامياب ويندين. چمن، وڃڻ کان اڳ منهنجي ڳالهه هڪڙي ڪن کولي ٻڌي ڇڏ. انهي محفل کان پنهنجن کي پري رکجانء. ڇو ته اها محفل ماتم ۾ بدلجي ويندي، ماتم ۾! اسان انهن سان اهڙو ته ڪم ڪنداسين جو لاش سڃاڻپ کان ٻاهر نڪري ويندا. باچر، پوء وقت وڃائڻ کان بهتر آهي ته تياري ڪر. رات هلي ڳوٺ ۾ ٽاڪوڙا ٿا وجهون، ٽاڪوڙا! ۽ اهڙو ته ڪم ڪيون جو سڀئي پنهنجا گهر ڇڏي برمون ڪن، برمون! ها هيبت ها! هاڻي ائين ئي ڪبو، ڇو ته مون رات جو چوريء ڪتي وارا چڪ هڻڻ ڇڏي ڏنا آهن. مون ته ڏاڍي ڪوشش ڪئي، ڏاڍي ڪوشش ڪئي ته بغير ڪنهن نقصان جي پنهنجي عزت کي آزاد ڪرائي اچان، پر نه يارو نه! جبار ۽ مجو وارا منهنجي صبر کي منهنجي بزدلي سمجهي رهيا آهن، بزدلي! هاڻي رات جو نه، ڏينهن جو نعرا هڻي ڳوٺ ۾ داخل ٿينداسين، نعرا هڻي داخل ٿينداسين ۽ جيڪو به سامهون ايندو ويو، ان جي قبر اتي کوٽينداسين، ڀلي ڪجهه به ٿي پئي. ڪيڏو به نقصان ٿئي، ڀلي لاشن جا ڍير لڳي وڃن، ڀلي رت جا درياء ڇو نه وهي وڃن، پر جبار ۽ مجوء جي چنبي هيٺ آيل پنهنجي عزت کي آزاد ڪرائڻو آ، آزاد ڪرائڻو آ. ۽ هن ڌرتيء مٿان اهڙو ته سبق ڇڏڻو آ جو صدين تائين ياد رهي ته سنڌ ڄاوا ٻنين ۽ ونين مٿان سر ڏئي به ڄاڻن ته وٺن به. رستم، بري خبر آهي، تمام بري خبر آهي. نه آسمان ڦاٽو ۽ نه زمين تي زلزلو آيو ۽ تون ايڏي وڏي بري خبر جي ڳالهه پيو ڪرين محمود. ها رستم ها، ائين سمجهه ته آسمان ڦاٽي چڪو آهي. اسان واري دوست پيرل کي موسيٰ خان وارا هوٽل تان ٻڌي کڻي ويا آهن. ڇا؟ ها رستم ها، ڪالهه سڀني جي سامهون اسان جي دوست پيرل کي ڊوڙائي ڊوڙائي پنهنجي ڳوٺ کان ويندي موسيٰ خان جي اوطاق تائين ماريندا ويا آهن. موسيٰ خان! موسيٰ خان! مون ته چاهيو هيو ته حويلي مٿان هلا نه ڪيان، جيئن منهنجا ماروئڙا اهو نه سمجهن ته رستم خان بي گناهن جا لاش لتاڙيندو پنهنجي ضد ۽ ڪروڌ جي ڪري وڃي موسيٰ خان جي گريبان تائين پهتو. مون ته سوچيو هيو ته توسان کلي ميدان تي مقابلو ڪيان ۽ توکي گدڙ وانگر ڊوڙائي ڊوڙائي ماريان. اڙي مان ته انهيء انتظار ۾ هوس، پر تون پنهنجن بادرن کي پاڻ ڪور ڪور پيو ڪري سڏين. هاڻي ڏسان، ڏسان ته توکي تنهنجي حويلي جون ديوارون ڪيئن ٿيون رستم خان جي قهر کان بچائي سگهن. ڪيئن ٿيون رستم خان جي قهر کان بچائي سگهن؟ رستم حويلي متان هن وقت هلاڪ ڪرڻ سان پيرل جي جان کي خطرو آهي. رستم پهريان اهو سوچ ته پيرل کي ڪيئن آزاد ڪرايون. ان کان بعد به موسيٰ خان ڀڳو ڪونه ٿو وڃي. اهو ان ماڻهوء جو ڪم آهي جنهن پيرل کي اسان وٽ ايندي ڏٺو ۽ وڃي موسيٰ خان وٽ مخبري ڪئي. هاڻي پتو لڳاء، پتو لڳاء ته اهو ماڻهو ڪير ۽ ڪٿان جو آهي. اها پوري خبر کڻي آيو آهيان، پوري خبر. جيڪڏهن خبر کڻي آيو آهين ته پوء ٻڌاء، جلدي ٻڌاء ته اهو ڪم بخت ڪير آهي، جنهن پنهنجي موت کي آواز ڏئي رستم خان سان وير پاتو آهي. ٻڌاء محمود، ٻڌاء. هوٽل مالڪ ڳالهه ڪئي ته مجيب وارن سان گڏ اڳيان اڳيان مظهر هيو، جنهن پيرل جي نشاندهي ڪئي. مظهر؟ ها رستم مظهر، مان ان کي چڱي طرح سڃاڻيان. چمچو آهي چمچو، موسيٰ خان ۽ ڪمال خان وارن جو. صرف ايترو ٻڌاء ته هو رهي ڪٿي ٿو ۽ اسان کي ڪٿي ملندو؟ رستم اهو باڊرهه جو اٿي باڊرهه جو. ڇا؟ باڊرهه ۾ اهڙيون بيماريون موجود آهن ۽ مون کي خبر ئي ناهي. هل محمود، باقي ٻيا ڪم پوء ڪنداسين. اچ. نصيبان، خدا نه ڪري جيڪڏهن تنهنجا ڀائر اسان ٻنهي کي الڳ ڪري توکي پاڻ سان گڏ وٺي ويا ته پوء تون ڇا ڪندينء؟ تو بن مان موت کي قبوليندس آچل، مان موت کي قبوليندس. يا ته ادي کي ختم ڪرڻو پوندو يا ته ادي جو نڪاح ڪري اهو سور مٿي مان هميشه جي لاء ختم ڪرڻو پوندو. مان موت کي قبوليندس پر نڪاح جي مٿان نڪاح ڪڏهن ڪونه ڪندس، ڪڏهن ڪونه ڪندس، ڪڏهن ڪونه ڪندس. ڀر ڪلمو جان جا پٽ ته ڪيائين راهه رباني حوالي. خدا جو واسطو اٿئي رستم، خدا جو واسطو اٿئي، رحم ڪيو، خدا جي واسطي رحم ڪيو. بس ڪر مان چوانء ٿو، بس ڪر. رحم، رحم، خدا جي واسطي اسان تي رحم ڪيو. توهان جهڙن گندن ڪيڙن تي رحم ڪيان ته ڌرتيء جي ڇاتي تي وطن گند ڪندا. نه، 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 رستم ايترو درياء دل ناهي جو ڌرتيء جي ناسورن کي ڇڏي ڏي. مٿي اٿو، اٿو! رستم خان، اسان اهڙو ڪو به ڏوهه ڪونه ڪيو آهي، جنهن جي ايڏي وڏي سزا پيو ڏين. توهان منهنجي دلي دوست پيرل جي مخبري ڪري. وڃي موسيٰ خان وٽ قيد ڪرايو آ، ها! رستم خان، اهي هن جا ڪم اٿئي، هن جا. نه نه، منهنجو ڪم اهو ناهي. يقين ڪر رستم خان، يقين ڪر، اهو هن جو ڪم اٿئي. بس! بس! مان چوان ٿو، وجهو ٻئي هڪ ٻئي جي ڪنن ۾ هٿ. هٿ وجهو ڪنن ۾. اڙي ٻڌو ڪونه، رستم خان ڇا چيو؟ وجهون ٿا، وجهون ٿا. اڙي عورتيا، هيڏ ڪر ڪن، تون وجهه منهنجي ڪنن ۾ هٿ. ڪم ڪجانء. اٿ ويٺو. ها. هڪ، ٻه، ٽي، چار. بس، بس. مون کي اهو ٻڌايو ته منهنجو دلي دوست پيرل ڪٿي آهي؟ موسيٰ خان جي قيد ۾، موسيٰ خان جي قيد ۾. هون. موسيٰ خان جي قيد ۾ آهي ته پوء هاڻي تون اسان سان هل، هل! جيسيتائين موسيٰ خان منهنجي دوست کي نه ڇڏيندو، تون اسان وٽ قيد هوندين، هل! رستم خان، منهنجي عيوض ۾ موسيٰ خان تنهنجي دوست کي آزاد ڪونه ڪندوئي. ها ها ها، هن جي ڪري آزاد ڪندس. هي موسيٰ خان جو خاص ماڻهو اٿئي، نور مٺي جو قسم آ. جي مان رئيس موسيٰ خان جو ماڻهو آهيان ته تون به ته ڪمال خان جي لاء مخبري ڪريندو. پر مان ته نئون آهيان نه، منهنجي ڪري ڪيئن ڇڏيندس؟ رستم خان، مون کي خدا جي ذات جو قسم آ ته هي مظهر جيڪو آ نه ڪمال خان جو خاص ماڻهو اٿئي، ويجهي ۾ ويجهو، ۽ انهيء ڪمال خان جي مخبري تي ته توهان جي دوست کي قيد ڪيو اٿن. ته پوء بس، بس! ائين سمجهه ته اسان هن کي پاڻ سان وٺي ٿا وڃون. وڃي چئجانء پنهنجي پيء کي، ٻڌائجانء پنهنجي پيء کي ته جيڪڏهن ٻن ڏينهن جي اندر منهنجو دوست مون وٽ نه پهتو ته هن ڪتي جو لاش تنهنجي پيء کي ملندو. ها ها وٺي وڃوس وٺي وڃوس، مان رئيس کي نياپو ڏيندس. هل، مان چوان ٿو اڳي هل. هن جڙيل پارت ٿي ڀلي رئيس کي منهنجي طرفون پڇڙي قرآن به لاهي ڏجانء. هل هل. وڃي مر، وڏو آهي منهنجي جاء ولائڻ جي لاء. مان به ٻه ڏينهن ته رئيس کي ڪونه ٻڌائيندوسانس. ڀلي ماري لاش اڇلائي ڇڏينس، ڪتا پٽينس لاش کي. چاچا اهي هيٺاهيون مٿاهيون پيون هلنديون آهن. ٿوري ٿوري ڳالهين تي مٽيون مائٽيون ختم ناهن ٿينديون. ڇو؟ سڀ ڳالهيون وسري ويو. گهر ويٺي اسان جو پٽڪو لاهي رت ۾ ڳاڙهو ڪري سڄي ڳوٺ ۾ خواري ڪيو ته پريل کي پنهنجي ناٺي پادر هنيا آهن. اڙي ان کان وڌيڪ توهان اسان جي ڪهڙي بي عزتي ڪندؤ؟ پريل خان، گذري کي ياد ڪرڻ سان ڪهڙو فائدو؟ خيران جي سر ڏي خير هجي. منهنجي نياڻيء کي هتان کان وٺي سڄي گهٽيء ۾ گهليندا ويا، وڃي گهر بند ڪيائون. منهنجي وڏيء نياڻيء کي تڙي گهر مان ڪڍيائون، ڌڪي ڪڍيائون. چاچي مون کي به، مون کي به. ائون منهنجي بچائي ٻچڙي کي به دل تي بيهي ڪٽيائون. وڏيون ناانصافيون ٿيل آهن ڀاء، وڏيون ناانصافيون. خيران جي سر ڏي خير هجي. ابا توهان کان جيڪو پڳو هو اسان سان جٺيون ڪيو. هاڻي ڪهڙو منهن وٺي آيا آهيو اسان کي پرچائڻ جي لاء؟ چاچي ان غلطين جي ته توهان کان معافي وٺڻ آيا آهيون. واه ذي مجذوبا! اڳئين ڀيري گتي ۾ دنبو ڪوهڻ لاء تيار ٿي وئين، هن مهل وري معافي ٿو وٺين. پٽ بچايا، جي ماٺ ڪري ويهندي ته اسان وڏا ڪنهن مقصد تي پهچنداسين. چئبو ته مان اڃا وڏن ۾ شمار ناهيان ٿو. ڀائو جمال، تنهنجي ڇوڪرن اسان سان گهٽ ناهي ڪئي. اسان توهان سان جيتريون به چڱايون ڪيون، اوتريون توهان اسان کي مندايون ڳچيء ۾ وڌيون. ڀائو پريل، ٻيلي جي ٽوپي ميڙ اٿو. ان کان وڌيڪ اسان توهان کي ٻيو ڪجهه به نٿا چئي سگهون. بس ڀائو جمال، بس. اسان سڀ ڪجهه ڇڏيو، سڀ ڪجهه ڇڏيوسين ڀائو. هاء هاء، خيران جي سر ڏي خير هجي. جي توهان پهريون اهو سوچيو ها ته اڄ اهي ٽوپيون لاهڻيون نه پون ها توهان کي. بس امان، ڪئي ته گهڻي اٿن، پر جيڪو ٿيو ان کي ڇڏ هاڻي. بس ڙي امڙ، اسان بس ڪئي، بس ڪئي سي اسان. پر ڙي ادا، مان کي اهو ته ٻڌاء. ته هاڻي ته اسان جي ڇوڪريء کي اسان جي گهر اچڻ وڃڻ کان نه جهليندؤ نه؟ ادي، اسان تنهنجي ڇوڪري کي ته ڪونه روڪينداسين، پر اسان پنهنجي نياڻي به تنهنجي حوالي ڪرڻ آيا آهيون. ڀائو جمال، ڇا مقصد آ توهان جو؟ چاچا، ڳالهه ۾ ور وڪڙ وجهي ڪونه چونداسين. خيران جي سر ڏي خير هجي، ابا پوء سڌي ڳالهه ڪيو نه کڻي. چاچي، دراصل ڳالهه اها آهي ته آچر جو روز روز هن ڳوٺ ۾ اچڻ ۽ ڳوٺ وارن جو سڪون برباد ٿيڻ ڪري رئيس اسان تي زور ڀريو آهي ته پنهنجي ڀيڻ جي شادي ڪرائي ڇڏيو. ڇا؟ نصيبان جي شادي؟ پر ابا، نصيبان جو ته آچر سان نڪاح ٿيل آ. چاچي ان آچر ڪميني ڪتي جو اسان جي اڳيان نالو نه کڻندي ڪر. ان اسان سان ڌوڪو ڪيو هو ڌوڪو ۽ اسان ان نڪاح کي تسليم نه ٿا ڪيون. اسان جي ڀاء جو قاتل؟ چاچي ڇا اسان ان کي قبول ڪنداسين؟ نه چاچي نه، انهي کان سٺو آ ته اسان پنهنجي ڀيڻ کي گهٽو ڏئي ماري ڇڏيون. ڀائو پريل، اها هڪڙي ڀل هئي جيڪا نياڻي ڪري ويٺي. ڇا انهي ڀل جي ڪري اسان نياڻي جي زندگي کسي وٺون؟ نه ڀائو پريل نه. اسان کان ايڏو وڏو ڪيس نه ڪرايو. ها ادا، غلطيون ڪنهن کان ناهن ٿيون. انسان غلطيء جو گهر آهي. پر معاف ڪرڻ سڀ کان وڏي دليري آهي ادا. اها ئي ڳالهه آهي چاچا، اها ئي ڳالهه آهي. انهي ڪري اسان پنهنجي دل تي پٿر رکي اهو فيصلو ڪيو آهي ته ادي جي شادي ڪرائي ڇڏيون. ابا خيران جي سر ڏي خير هجي. توهان ڀائر آهيو سي ضرور نياڻيء جي لاء ڪو مناسب سوچيو هوندو. چاچي، هن ڳوٺ ۾ گهڻا رشتا آهن، پر اسان ڌارين ۾ رشتو ڪرڻ نه ٿا چاهيون. انهي ڪري توهان جو اچي در کڙڪايو آ. ابا، خيران جي سر ڏي خير هجي. نصيبان جي لاء هتي ڪهڙو مناسب رشتو آ، جو توهان اسان جي گهر جي چائوٺ ٽپي آيا آهيو. خيرل چاچي، خيرل، خيرل به ته اسان جو پنهنجو آهي. ادا، تنهنجا ڀاڳ ٿا کلن ڀاڳ. جوار پٽ، کڻي جو خيرل اسان جو پنهنجو آهي، پر هن وقت هو اسان وٽ مهمان آهي ۽ ايڏو وڏو فيصلو اسان خيرل جي مٿان ماڻڻ نه ٿا چاهيون. ابا خيران جي سر ڏي خير هجي. هاڻي جيڪڏهن خيرل جا وارث ته هيء هڪڙي ڀاڄائي ويٺي اٿس، اهو ڀاء ويٺو اٿس. وڏي ڳالهه ته خيرل پاڻ به ويٺو آ. هاڻي جي هنن کي اها ڳالهه قبول آ ته پوء اسان جي مٿئون ڪهڙو بار؟ ڪيئن پريل؟ کيرل، تو ۾ به اسان ڪجهه داڻا ڏٺا آهن، انهي ڪري پنهنجي گهر جي عزت تنهنجي حوالي ڪرڻ چاهيون ٿا ۽ اسان کي پوري پڪ آهي ته تون ان عزت جي پوري رکوالي ڪري ويندين. کيرل، خاموش ڇو آهين؟ ها ۽ نه جي ورندي ڇو نٿو ڏئين؟ اهو رشتو اسان کي قبول آهي، قبول آهي، قبول آهي، قبول آهي. نه ادا نه، اهو رشتو مون کي قبول ناهي. ڇو خيرل ڇو؟ آخر ڇو اسان کي تون پنهنجو بڻائڻ کان انڪار ٿو ڪرين؟ جبار، ان رشتي قبول ڪرڻ کان پهريان منهنجا ڪجهه شرط آهن، جيڪي توهان کي قبول ڪرڻا پوندا. ڳالهه ڪر خيرل، اسان کي تنهنجو هر شرط قبول هوندو. شاديء کان پوء مان هتي ڪونه رهندس، بلڪه پنهنجي گهرواريء کي ساڻ ڪري پنهنجي ڳوٺ هليو ويندس. ۽ ها، سڀاڻي ائين نه ٿئي ته شادي ڪرڻ کان پوء مان ڳوٺ وڃڻ جي تياري ڪيان ۽ توهان پنهنجي ڀيڻ کي وري هتي ويهاري ڇڏيو. شادي کان پوء هو تنهنجي عزت آهي. ڀل تون پنهنجي ڳوٺ هليو وڃين يا ڪاري پاڻي هليو وڃين، اسان توکي ڪونه روڪينداسين. جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء اهو رشتو مون کي قبول آهي. پوء هاڻ هڪ شرط اسان جو به آهي.